اسہ خاصا مشرف نا دور ٹی دا پارے مشرف کہ سرداری نظام ختم کے۔ بھاز آتا کوشش اسکہ کہ سرداری نظام ختم مرے۔ اکثر مسئلہ آک دو مسنو، یا رشتہ نا مسنو یا زمین نا مسنو۔ اہم مسئلہ کنا خیال پائے تقریباً 11 بجہ غا فیصلہ اسٹارٹ مس، 1، 2 بجہ غا فیصلہ خلاص مس۔ السلام علیکم ناظرین، یوسف عمر خان نما خذمت ٹی حاضر مسوٹ۔ دا ٹائما نن تون موجود ءِ سردار جاوید لہڑی صاحب، خیر خواہ ءُ بندغ اسے، ہراڑے کہ مسئلہ اس مرے، کل آن مست سر مرے کہ بلوچ قوم ءِ اسہ جاگہ ٹی can. اللہ پاک ننا بلوچ قوم ءِ ہدایت ایتے کہ نن اسٹ مرین، تینا چنکو مسئلہ غاتا دانا نا معتبرین آکو دافتا حوالہ ٹی can, دافتے فل اختیار ایتن کہ نن شیر و شکر مرین۔ ہندا بارہ ٹی سردار صاحب تو نن ہیت و گپ کینہ۔ سردار صاحب، بھاز مہربانی ٹائم تننگ نا، تینا قیمتی ٹائم ءِ تسس آواز بلوچستان ءِ۔ سردار صاحب، اینو پگہ خنسہ بلوچ قوم آپس ٹی دست و گریبان ءِ، چنکا چنکا مسئلہ غاک مریرہ، ہندا ولدا بڑائسا کارہ، تو ہندا بارہ ٹی بلوچ قوم ءِ انت پیغام تننگ خواسہ؟ السلام علیکم۔ مہربانی نما، نم بسورے ننے آ۔ باقی دادے کہ بالکل دا گڑا تو ارے، انتئے اگر نن ہرن اسہ گڑاس کہ اللہ پاک فرمائفک کہ مسلمان کہ دا دنیا آسان افک۔ ظاہر ءِ داٹی آزمائش آک ہم مریرہ، داٹی فساد آک ہم مریرہ، داٹی جنگ آک ہم مریرہ، تو بہترین انگا بندغ ہمودے کہ داٹی اسٹ تو صبر کے اور اللہ نا زی اعتماد و باور کے، بھروسہ کے۔ انشاءاللہ ننا اللہ پاک امید ننا مسئلہ آک حل مریرہ۔ باقی دا ہیت بالکل صحیح ءِ۔ اینو پگہ دور تعلیم نا ءِ، خواننگ نا ءِ یا کاروبار نا ءِ، مڑوئی اسہ مشغلہ سے نا ءِ۔ لیکن نن افسوس دا بریکہ کہ نن خننہ داسکان ننا مخلوق ہمو جنگ آتیٹی، ہمو مسئلہ غاتیٹی کہ دونو چنکو چنکو معاملہ و چنکو چنکو ناقص و ہیت ءُ۔ صرف اسہ پیلو نا ہنا نا مسئلہ جوڑ کیرہ تہ تو بریرہ، دا بھلا بھلا معاملہ غاک، دا بھلا بھلا مسئلہ غاک جوڑ مریرہ۔ کئی ننا ورناک ہندا جنگ آتیٹی ضائع مسنو۔ تو ای کل بلوچ قوم آن بلکہ کل مسلمان آن ہندا اپیل کیوہ ہراڑیکا کہ ننا توار بنک مخلوق۔ نن کل انا پانہ کہ بھئی داسہ مہربانی کبو، دا جنگ آک تینا، دا پھڈاک تینا کوشش کبو کہ اخس کہ کوشش کیرے کہ ختم کننگ نا کنڈ آ دیر، ہموخہ زیادہ نن کہ جوان ءِ، ننا بقا کہ جوان ءِ، ننا بروکا نسل کہ جوان مریک انشاءاللہ۔ سر صاحب، دا قوم ءِ پیغام ایتے کہ دا چنکا چنکا مسئلہ تیٹی خنیسہ، ولدا دا لمبا مرسا کارہ، دا قوم انتئے دا گڑا ءِ پہہ مفکک، تینا نم ننا قابل احترام ارے، بھلا ارے، نم خیر خواہ ارے، دا اختیار آک نمے ایتر۔ ای اسہ گڑاس یکا ہمیشہ ہندا پاوہ، مسئلہ غاک دا خاطران حل مفسہ، ہراتم کہ اسہ مسئلہ اس بش مریک تو نن ہمے مخلوق آتے نن منت کینہ، نن میڑ کینہ تا، نن بھاز پانہ تا کہ بابا خدا ءِ منبو، رسول ءِ منبو، تینا مسئلہ ءِ حل کبو۔ ہراتم کہ او تینا مسئلہ ءِ حل کپک، او جنگ کیک، نقصان کنے، گڑا او کل ءِ خراب پائک کہ جی سرداری نظام ہم خراب ءِ، سردار ہم خراب ءِ، فلانا ہم خراب ءِ۔ بابا تو ہندا سردار، ہندا سرداری نظام نے تو منت کرے، نے تو وس کرے، نی تینٹ تینا مسئلہ ءِ حل کتویسہ۔ لیکن ولدا ہم نن او گڑا کہ نن تینا ذہن ٹی چاہی صرف سردار نا پاننگ if T, کل خیرخواہ مخلوق نا پاننگ، خیرخواہ ٹی سید ارے، امیر ارے، غریب ارے، کل ایلو مخلوق آک اریر۔ دادے کہ ولدا ہم خیرخواہ او گڑا ءِ تینا ذہن ٹی تخپک، ای داڑے ہناٹ دا کنا ہیت ءِ ہلتوک۔ اوڑان باوجود ہم او تینا منت ءِ، تینا میڑ ءِ، تینا کل کوشش ءِ جاری و ساری تخک تاکہ مزید او پین نقصان آتیان بچے۔ تو اللہ نا مہربانی ءِ، دا ننا میڑ، ننا مرک آک انت اور اسہ ہیت اسے۔ کل پارہ کہ جی بلوچستان ٹی ہچ اف، دا دون ءِ، دا دو۔ ای سمجھوہ کہ اللہ پاک بلوچستان نا زی آ اسہ ہندنو رحمت اس کرینے، ہرا گڑا نن تو ارے او شاید پین کس اتو۔ نن تو انت ءِ، نن تو میڑ ارے، نن تو روایت ارے، نن تو رسم ارے، رواج ارے۔ ننا کئی ہندنو بھلو بھلو معاملہ مسنو کہ ایٹی بھلو بھلو نقصان مسنو۔ تو ہندا مخلوق آک علاقہ نا چار پیرو بندغ مچ مریرہ، گڑا میڑ دیرہ، میڑ کارہ، منت کیرہ اور اللہ نا مہربانی رزلٹ بننگ ءِ۔ نن خننگ ٹی مسئلہ غاک حل مننگ ٹی ءُ۔ سردار صاحب، اکثر مسئلہ غاک دو مسنو، یا رشتہ نا مسنو یا زمین نا مسنو، اہم مسئلہ دا تو دافک انتئے تولپسہ؟ نہ، مطلب دادے کہ نوعیت آک اونا بھاز، رشتہ نا مسئلہ غاک ہم بھاز ءُ، زمین نا مسئلہ غاک بھاز ءُ، پین کئی ہندنو مسئلہ ءُ، صرف دا ارٹ آن علاوہ ہم کئی ہندنو معاملہ ءُ۔ بس ہمو ہیت ولدا بننگ ٹی ءِ کہ ہرا کہ سمجھدار آ، ہوشیار انگا بندغ ءِ، او تولک، چاہے زمین نا ءِ، چاہے رشتہ نا ءِ، چاہے ہرا مسئلہ ءِ، او تولک ہی تے۔ بھاز گڑا ہندنو اللہ نا ولی ءُ، ہندنو کم سوچ والو بندغ ءُ، گڑا تینا مسئلہ ءِ حل کننگ کپسہ۔ اصل داسہ مشرف نا دور ٹی دا پارے مشرف کہ سرداری نظام ءِ ختم کینہ۔ مطلب دا مشرف انت خواہسہ کہ بلوچ قوم ءِ کمزور کے؟ ای اسہ گڑاس دا مشرف آخا تا بھاز آتا کوشش اسکہ کہ سرداری نظام ختم مرے۔ تو ای ہندا پاوہ یار کہ مطلب نم ننے اسہ نقصان اس پابو کہ سرداری نظام نا، اور ننا داڑے بھاز مخلوق نا سوچ و ذہنیت ہندادے کہ سرداری نظام مطلب کہ تینا عوام ءِ پد بٹنگ، تینا قوم ءِ پدی بٹنگ، تینا قوم ءِ جنگ جدل آتیٹی شاغنگ، تاکہ سردار نا واہ واہ مرے، سردار نا ہمیشہ ہیت کہ ارے زیادہ مرے اور تینا قوم آن کل آن مون ٹی مرے۔ تو ای پاریٹ یار دا کنا، کہ دا کنا عمر ءِ، ای تینا عمر ٹی اینو اسکان نہ تینا باوہ ءِ خناٹ کہ او دونو کاریم اس، نہ پین سڑدار اسے خناٹ کہ او دونو کاریم اس کرے کہ نن تینا قوم تے پدی بٹن۔ یار مسئلہ غاک مریرہ، نن ایلو مخلوق آتے کہ قرآن ہم ہرفنہ دینہ، 100 100، 5 500 بندغ ہرفنہ کانہ مخلوق آتا اراتا میڑ منت کینہ تا۔ کہ یار خدا ءِ تینا منبو، تینا مسئلہ تے حل کبو۔ اگر دا خراب ءُ نظام اسے تو ٹھیک ہے، بس دا خراب ہے۔ اسہ مسلمان اسے نا مسئلہ ءِ نی حل کننگ ٹی اس، اگر نی پاسہ دا خراب ہے تو بس ٹھیک ہے، دا خراب ءُ گڑاسے۔ مطلب مشرف پارے کہ دا نظام ءِ خراب، ختم کبو، عدالت نا نظام ءِ۔ عدالت نا نظام ءِ نم تینٹ نن کل خنانن تے۔ سر، عدالت ٹی دن مسنہ کہ ارا ارا نسل چھٹار فیصلہ غاک بتوس۔ ارا ارا نسل چھٹار۔ کنا داڑے است بریک، داڑے اسہ فیصلہ اس اسکہ کہ ڈغار اسے نا۔ کہ پائے اے اسہ پیرہ اسٹارٹ کرے، پیرہ بیچارہ پیر مس، باوہ چلیفے کیس ءِ، ولدا مار ئنا ریش ٹی پیہنو پیہنو پٹ بسر، لیکن فیصلہ تا متو۔ داڑے کہ ہراتم کہ بسر، داڑے فیصلہ غا، داڑے فیصلہ تے کنا خیال پائے تقریباً 11 بجہ غا فیصلہ اسٹارٹ مس، 1، 2 بجہ غا فیصلہ خلاص مس، 2، 3 گھنٹہ ٹی۔ دا سال آتا فیصلہ ٹی گھنٹہ ٹی ختم کریر۔ تو ہندا دے نہ صرف دا کئی ہندن انگا معاملات آکو، کئی ہندن انگا مسئلہ آکو، اسٹ اسٹ چپلہ اس خلک، اے سال تا سال ہمے کیس آک چلینگرہ۔ تو داڑے بھلا خون تا فیصلہ، خون تا معاملہ، اور اسہ پین مس انڈرسٹینڈنگ اس ننا مخلوق ٹی ارے کہ او پارے جی سردار کہ ارے پریشر ایتک ایلو مخلوق ءِ فیصلہ، دا کل غلط ہیت ءُ، دا کل ہندن بکواس ءُ من گڑت ہیت ءُ۔ انت فیصلہ ہراتم کے چاہے سردار اس تولک یا دیر کے تولک، فیصلہ کنندہ ہمیشہ ہڑتوم فریق آتے منت کیک اور ہڑتوم فریق آتے اختیار ہلیک کہ بابا نی ہم کنے اختیار ایتے، نی ہم کنے اختیار ایتے۔ مطلب اوتا رضامندی ٹی فیصلہ آک مریرہ۔ The if کہ نن تینا فیصلہ کس ئنا زی آ مسلط کننگ ٹی، نہ، نن اوفتا رضامندی ٹی فیصلہ آتے کینہ اور اللہ پاک نا مہربانی ننے بھاز جوان رزلٹ ملنگ ٹی۔ چلو، بھاز مہربانی۔ نن تو موجود اسکہ سردار جاوید لہڑی صاحب، او ہنینو ہیت کرینے۔ ہندن نمے سما مرو کہ ای شروع ٹی ہم پاریٹ، تینا اختیارات ایتبو ننا سردار آک، ننا پیرنگ آک، او ننا خیر خواہ ءُ۔ نن بھاز نقصان خنان، ہندا چنکا چنکا مسئلہ غاک ولدا بھلن مسر و داٹی بھاز نقصان خنان۔ نما خذمت ٹی سومر خان حاضر مسنے، سومر ایتے اجازت، اللہ نگہبان۔